السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ما و شما امام بخاری رحمہ اللہ ءِ دیوان و مجلس و آئی کتاب ءِ قسم پجاری کنگا اتیں۔ چہ کہ اے 5 دقیقہ ای نہ، بلکہ 3 دقیقہ ای کسانیں کرتہ تاکہ عزیزیں دوستانا گران مگوزی۔ یک پجارے اللہ ءِ رسول ءِ مبارکیں دریں دانکانی۔ کہ اشی تہا انشاءاللہ ما شما وتی، اللہ اکبر، ما شما وتی چیزے نہ چیزے انشاءاللہ چہ اے مبارکیں کتاب ءِ بابت و اشی باب و خبرانی بابت زانیں۔ ما شما ونتگ ات جمعہ ءِ بابت گوستگیں بابانی تہا چندے وضاحت و چندے حال و حدیث و خبر۔ نمازانی متعلقہ اے حصہ صحیح بخاری ءِ آئی تہا تمامیں قسمانی ہر پیمیں نمازانی گپ و بیان ہست کہ جمعہ، جمعہ بابت باقاعدہ کتاب الجمعہ و پدا ایدگہ نمازانی بابت لفظ کتاب کارمرز نہ انت، ابواب، یعنی ہما باب کہ آیانی تہا، مثلاً ابواب صلاة الخوف، یک نمازے نماز خوف ہم گوشگ بی کہ گوں دشمناں جنگ ءِ حالت ءَ یا ترس و تکانے کجام یک حالتی ءِ تہا کہ مردم ءِ سرا کیت انت و قرآن کریم ءِ تہا ہم مارا آئی بنیادی رہشونی ہستیں۔ تو صلاة الخوف ءِ بحث کیت۔ صلاة الخوف چون ادا کنگ بی، آئی باری و نوبت، آ فقہی معاملات آں، ادا چونکہ وقت مختصر ہے، میں شمئے ادا ہم مختصریں گپ جنگ بی۔ چہ ابواب صلاة الخوف ءَ رند ابواب العیدین ایں۔ عیدانی نماز۔ دو عید اللہ مارا و شمارا داتا۔ دوئیں عید گوں وت یک کلہ و پیغامے ہم دارنت۔ مثلاً ما اگر چو بگوشیں کہ کسانیں عید رمضان المبارک ءِ روچگ و ہر یک عملے پہ 70، یک فرضے پہ 70، یک نفلے پہ یک فرضے، اے چیزانی شکر و منت ءِ گرگے۔